السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم ايكونوميست في هذا الفيديو الجديد، فيديو ديال المانجمنت دو سيمستر 1، ليكسبليكاسيون اللي خاصة بالباشلور بكالوريوس ايكونومي اي جيستيون بجميع لي فيليير ديالو، اي اوسي pour la licence fondamentale S1 et aussi pour les étudiants اللي كيقراو management ou l'organisation des entreprises ou l'entreprise et son environnement, soit les établissements supérieurs publics, le ST, l'NCG, etc. ou là les établissements privés. Donc la séance d'Elioma, c'est la partie numéro 17, الحصة رقم 17 اللي غتكون هي الابيزود رقم 9 والابيزود الاخير يكون اخر ابيزود l'explication de l'environnement de l'entreprise. طولنا شويه في l'environnement de l'entreprise، درنا بزاف د الحوايج concernant l'environnement de l'entreprise. دونك في لا سيونس اللي فاتت كنت هضرت لكم في الغولاسيون ديال l'entreprise افيك son environnement. قلت لكم ان l'environnement تقدر تكون source de contrainte، يعني تكون عندها واحد ليفي نيجاتيف على l'entreprise، وقدر تكون source d'opportunité، يعني عندها واحد ليفي بوزيتيف على لونتربريز. دونك دابا غنشوفو هاد ليفي بوزيتيف، يعني لونفيرونمون سورس دوبورتونيتي. نشوفو دابا لونفيرونمون سورس دوبورتونيتي. يعني ملي كنقولو بورتينيتي هنا كنهضرو على ليفي بوزيتيف، يعني لونفيرونمون ديال لونتربريز. هادوك لي زيليمون كلشي اللي شفنا سوا لي كومبوزون دو ماكرو انفيرونمون ولا لي كومبوزون دو ميكرو انفيرونمون يقدر يكون عندهم واحد التأثير ايجابي على الشركه. دونك هاد التأثير الايجابي كنسميوه سورس دوبورتينيتي. دونك يعني هنا لونتربريز ما كيكونش عندها غير هذيك لونفيرونمون، ما كيكونش عندها غير ايفي نيجاتيف، يعني ما تكونش غير سورس de contraintes. Bien sûr, l'entreprise doit prendre en compte les contraintes de l'environnement. Ça تاخذ بعين الاعتبار les contraintes de l'environnement، les menaces اللي كتشكل l'environnement. ولكن il peut aussi saisir ces opportunités، يعني ممكن أنها تستافد من هاد les opportunités. Donc l'entreprise peut saisir les opportunités de l'environnement. علاش؟ لأن هاد لي زوبورتينيتي يساعدو لونتربريز أنها تيفولي لاكتيفيتي ديالها، أنها تأوغمونتي لو شيفر دافير ديالها، أنها ترياليزي ديك لي بيرفورمانس اللي كتقلب عليها. دونك شنو هما هاد لي سورس دوبورتينيتي؟ مهم اول سورس انا كنهضروا على المهم هادشي اللي تري سامبل، ان شونجمون دو مونتاليتي دي كونسوماتور. لو شونجمون دي مونتاليتي دي كونسوماتور راه يقدر يكون ان سورس دوبورتينيتي دو لونتربريز. يعني لي كونسوماتور كيغيروا داك السلوك ديال لا كونسوماسيون ديالهم، لي غو ديالهم يعني كيبغيو شي حاجه جديده. دونك هنا لونتربريز هذا يعني كيساعد لونتربريز انها دير دي برودوي اللي عيجبوا الكونسوماتور ديالها، دي برودوي اللي غيقدروا انهم ساتيسفيو ليها هم لي بوزوان ديالهم اكسيتيرا. المهم شونجمون دو مونتاليتي دو كونسوماتور راه كتعتبر سورس دوبورتونيتي بالنسبه لونتربريز. دوزيام سورس دوبورتونيتي هنا كنهضروا على macro-environnement, nouvelle réglementation. يعني قوانين جداد، يعني هنا كنهضروا على لي لوا، يعني الدولة دارت قوانين جداد. دونك هاد القوانين الجداد راه كيمثلوا سورس دوبورتونيتي بور لونتربريز. يعني مثلا شي لوا ولا ريغلومونطاسيون concernant nouvelle activité، loi ولا مثلا réglementation ديال لا بيس دي زامبو ولا ديال لوا ديال التشجيع ديال الشركات. مهم لونتربريز هادشي راه كيعاونها.
troisième source هنا اللي هو très important هو l'ouverture de nouveaux marchés. de nouveaux marchés يعني هنايا هذا كيتعتبر opportunity بالانتربريز يتفتحوا مارشيات جداد يعني الانتربريز كتنفتح على اسواق جديده يعني كيقول لك مثلا حنا هاد لو مارشي ديال هاد لا فيل راه سي ان غران مارشي يعني فيه لي كونسوماتور اللي كيقبلوا اكسبتيو هاد لو برودوي دونك هذا كيمثل اوبورتونيتي بالنسبه للانتربريز واحد الدافع يخلي لونتربريز انها تمشي تسوق لو برودوي ديالها في هاد لو مارشي حتى تحقق داك لو بينيفيس اللي كتقلب عليه دونك هادشي كلهم سون دي سورس دوبورتونيتي بور لونتربريز دونك دابا نبقاو في الغولاسيون دو لونتربريز افيك سون انفيرونمون غنشوفو شنو هو ردة الفعل ديال l'entreprise, la réaction de l'entreprise devant les changements de l'environnement حيت l'environnement كما قلنا بأنها كتميز بعدم الاستقرار l'instabilité donc face à ces contraintes et opportunités il est important pour l'entreprise de les prendre en compte pour définir sa stratégie d'accord ضروري l'entreprise خاصها تاخذ بعين الاعتبار هاد les changements de l'environnement avec les contraintes ou les opportunités les stratégies d'IA d'accord donc je vois les stratégies de l'entreprise face au changement de l'environnement يعني face يعني كنهضروا على les contraintes et les opportunités شنو خاصها دير لونتربريز انا ضروري خاصها يعني كيكون واحد لو شونجمون او نيفو دو لونفيرونمون كيبانو دي كونترانت جداد ولا دي زوبورتونيتي جداد لونتربريز ضروري خاصها دير شي حاجه باش تعرف كيفاش تواجه هاد لي شونجمون هادي يقدر يكون ايفي بوزيتيف الا كان ايفي بوزيتيف هذا انا مزيان لونتربريز خاصها دير شي حاجه هاد لوبورتين هيساعدنا في التطور الا كان ايفي نيجاتيف كونترات خصنا نحاولوا نتجنبوه داكوغ دونك هنا l'environnement l'évolution l'environnement كتغير دونك نشوفوا هنايا changement de l'environnement de l'entreprise donc نشوفوا les comportements de l'entreprise ou stratégie ديالها اللي غدير دونك عندنا اول حاجه نديروها نهضروا على les comportements de l'entreprise ou هنايا stratégie ديالها دونك كل كومبورتمون عندها علاقه بان استراتيجي دونك الكومبورتمون الاول لونتربريز شنو دار وقع واحد ليفوليسيون ولا شونجمون او نيفو دو لونفيرونمون دو لونتربريز يعني بانو دي كونترانت دي زوبورتونيتي لونتربريز انوري لي موديفيكاسيون دو لونفيرونمون انوري تجاهلت لونتربريز انوري لي modifications de l'environnement. L'entreprise جهلت يعني وقع changement au niveau de l'environnement كاينين دي contraintes des opportunités l'entreprise ما دارت والو ما دارت حتى شي استراتيجي دونك هنايا انا شنو كاين استراتيجي اللي كاينه هنايا absence de stratégie particulière absence de stratégie particulière يعني des changements au niveau de l'environnement
كاينين دي كونترانت و دي زوبورتينيتي. كاينين دي كونترانت اللي خاص لونتربريز ايفيتيهم، وكاينين زوبورتينيتي اللي خاص لونتربريز تستافد منهم. لونتربريز الكومبورتمون ديالها انوغي لي موديفيكاسيون دو لونفيرون، ما دارت حتى شي حاجه، يعني هنايا ما كاين حتى استراتيجي، ما تسوقاتش ليهم. دوزيام كومبورتمون، لونتربريز دارت ما يسمى بالكونتر اتاك. كونتر اتاكي les changements défavorables. Les changements défavorables. يعني effet négatif. يعني les contraintes. Pas évolution au niveau de l'environnement. L'entreprise شنو دارت؟ واجهت غير les effets négatifs، يعني غير les contraintes، يعني contre-attaquer les évolutions défavorables، يعني واجهت غير هذاك التغيرات اللي ما مزياناش، يعني les contraintes، واجهت les contraintes كما هضرنا عليهم les contraintes. هنا شنو كتسمى هاد الاستراتيجي؟ هاد الاستراتيجي كتسمى استراتيجي ديفونسيف. ديفونسيف يعني l'entreprise دافعت، وقعوا دو شونجمون او نيفو دو لونفيرونمون، يعني كانوا بانوا دي كونترانت اللي ممكن انه فرينيو لاكتيفيتي دو لونتربريز، لي زيفي نيجاتيف ديال لونفيرونمون. لونتربريز شنو دارت؟ لي كومبورتمون ديالها كونتر اتاكي، واجهت هاد ليفوليسيون ديفافورابل، داز دي استراتيجي باش تواجه هاد اللي سميتو هذا. دونك شنو كتسمى هاد الاستراتيجي؟ كتسمى استراتيجي ديفونسيف. Troisième comportement, l'entreprise شنو دارت؟ anticiper les évolutions pour ne pas se laisser surprendre. شنو دارت l'entreprise؟ وقعوا des évolutions au niveau de l'environnement، des contraintes, des opportunités. L'entreprise anticipate، يعني قبل ما يوقعوا هاد لي زيفوليسيون ولا هاد لي شونجمون، لونتربريز انتيسيباو، يعني توقعوا لي زيفوليسيون. قال لك راه ممكن غادي يكون واحد نوفو مارشي غادي تحل، راه ممكن غيخرج واحد الريغلومونطاسيون جديده، راه ممكن لا دوموند غينقص، راه ممكن لي كو دو برودكسيون غيتزادوا. دونك هنا انتيسيباو يعني باش ما يتفاجئوش، انتيسيباو. دونك ملي انتيسيبيو لي زيفوليسيون ولا لي شونجمون او نيفو دو لونفيرونمون باش وكيديروا دي استراتيجي ديال لي بريفيزيون ديال التوقع. شنو كتسمى هاد استراتيجي؟ كتسمى استراتيجي اوفونسيف، ماشي ديفونسيف، هجوم اوفونسيف. دونك هادو هما les comportements de l'entreprise face au changement de l'environnement et les stratégies اللي كدير. يعني ignorer les modifications de l'environnement كتسمى absence de stratégie particulière، et les دارت les contre-attaques du changement défavorable يعني l'effet négatif ولا les contraintes كتسمى stratégie défensive. et là anticiper les changements ولا les évolutions de l'environnement باش ما يتفاجئوش من بعد كتسمى stratégie défensive. دونك دابا نعطيو واحد الخلاصه l'environnement de l'entreprise. Donc nous كنهضروا على l'environnement de l'entreprise. L'environnement de l'entreprise كاين macro environnement اللي عرفناها بيستل، اللي فيها environnement politique، environnement économique، environnement socio-démographique، environnement technologique، environnement écologique et environnement légal.
Donc هادو هما les composants de la macro-environnement. Aussi كاين الميكرو-environnement. Micro-environnement. Micro-environnement سميناهم بلي stakeholders ولا groupe d'intérêt commun. Stakeholders l'anglais. Groupe d'intérêt commun. حيت قلنا عندهم intérêt commun مع l'entreprise. اللي هما concurrence, clientèle يعني les clients, le fournisseur, l'employé يعني les salariés, les bailleurs de fonds, c'est la couche de les bailleurs de fonds, et enfin l'État. Donc on a donc هادشي هادو هما لي كومبوزون. دابا هاد l'environnement كلها هاد لي كومبوزونت كلهم هادو كلهم عندهم واحد كيأثروا عندهم تيديروا دي كونترانت اي دي زوبورتينيتي يعني كلهم يعني هادو يعني سوا حتى هادو يعني l'environnement كلها هادو كلهم تيكون تيديروا عندهم واحد عندهم دي زيفي دونك effet d'accord. donc هاد لي زيفي كنلقاو effet positif يعني l'environnement كتأثر بواحد لي في بوزيتيف اللي سميناهم لي زوبورتينيتي و effet négatif اللي هما contrainte ولا menace d'accord. donc face à ces changements face à هادو شنو كدير l'entreprise كدير دي stratégie donc stratégie فيهم 3 كما قلنا. donc aucune stratégie يعني absence de stratégie يعني ما كيديروا والو. donc stratégie défensive كيدافعوا ولا stratégie offensive. donc راه هادي خلاصة l'environnement de l'entreprise. دابا سالينا هاد لابارتي de l'environnement de l'entreprise. j'espère انكم استفدتوا فهمتوا. المهم دابا ان شاء الله ندخلوا لشابتر جديد ديال الكور اللي هما لي فونكسيون دو لونتربريز. غنهضروا على لي فونكسيون دو لونتربريز مزيان. فونكسيون دو برودكسيون, فونكسيون commercialisation, fonction RH, etc. donc j'espère انكم استفدتوا. au revoir.